السلام عليكم ورحمة الله تعالى. غادي نحاول ما أمكن أنني ننزل هذه الصفحة هذه نزولا عند رغبة تلميذة اللي عندها في السمية ديال الحساب ديالها مريريم، طلبتني بالصفحة 65 بالنسبة للماكسي في الماط، ماكسي في الماط، رغم أن يعني مريضة شوية ولكن ماشي مشكل معليش. لا باج 65 او لا 65 كتهضرنا على الاعداد النسبيه، اعداد نسبيه يعني لي نومبر ريلاتيف. غادي نحاول ما امكن انني نجيب دفتر فاش نكتب، وكنحاول ما امكن انني نكتب يعني بقدر المستطاع باش يبان لكم في هنا. دونك غادي نقرا وفي نفس الوقت نكتب هنايا، نحاول نقرب حيت ما يمكنش ندير اكثر من هاد المجهود هذا. La figure ci-contre représente un immeuble. Les commandes de son ascenseur sont représentées sur la page précédente. هاد l'immeuble هذا ها هو، نحاول ما امكن انني نقرب لكم l'immeuble. هي هذه فيها الريد-شوسي، كاين الريد-شوسي، كاين البروميير sous-sol, deuxième sous-sol. OK, le premier, deuxième étage, troisième étage, quatrième étage و cinquième étage. وهذا بلاتي نوريكم الصفحه اللي فيها لي كوموند ديال لاسانسور. هي هذه لي كوموند ديال لاسانسور، يعني فيها الطبقه الخامسه، cinquième, quatrième, troisième, deuxième. الاولى زيرو يعني الغيد شوسي، موان زان يعني سوسول ناقص واحد، كاين الموان دو اللي هو سوسول موان دو يعني الثانيه من تحت اللي تنقولوا ديال الغيد شوسي. الوغ غادي نجاوبوا على لاكتيفيتي 1. هي عباره عن اسئله سهله جدا بالنسبه للدرس. recoupez et complétez les phrases suivantes. 1 pour 1 عندنا رقم 1 وغندير هنا باج 65, page 65. Pour aller au troisième étage, j'appuie sur le bouton. Troisième étage, j'appuie sur le bouton. Il y a troisième étage, j'appuie sur le bouton. J'appuie, غادي نكتب 1, j'appuie sur le bouton 3. ما امكن ندير عليه واحد نقطرو بستيلو مغاير بلون مغاير. هو هذا لو بوطون 3. ولاحظوا انني هبطت لاكام الاقصى حد فيها، كنحاول ما امكن انني نبين رغم ان الاغلبيه تيقول لك حكر ما يمكنش. هذا هو الماكسيموم ديال انني نبين الاجوبه، وانني كنزيد نعاود انني كنعاود الجواب، نعاودو تقريبا 2 فوا ولا 3 فوا، بعض الخطرات حتى 4 فوا باش يعني ديروا الاملاء لا ديكتي. pour aller au deuxième sous-sol, j'appuie deuxième sous-sol رقم 2. deuxième sous-sol, j'appuie sur. Alors j'appuie sur le bouton. فينا داركم le bouton ديال sous-sol هي -2. Question 3. Question numéro 3. Pour aller au premier sous-sol, j'appuie sur le bouton. Le premier sous-sol يعني تحت الصفر. J'appuie sur le bouton -1. لاحظوا معايا 3 وهنا ناقص 2 وناقص 2 وناقص 1 ناقص 2. عقلوا على هاد ناقص وعلى 3 أنا غادي نشرحوها مازال. Les nombres qui représentent les étages
au-dessus du rez-de-chaussée sont dites positives et précédées dans un premier temps par le signe plus. تيكون فيهم واحد البلوس إلا فيهم زائد راه كيتسماو بوزيتيف يعني موجبة أعداد نسبية de nombres relatifs positifs. Et les nombres qui représentent les étages au-dessous du rez-de-chaussée sont dites négatives, précédées par moins. يعني هادو اللي فيهم moins هادو كيتسماو négatif. هادو positif وهادو négatif. يعني أعداد نسبية موجبة وهنا أعداد نسبية سالبة. أعداد نسبية سالبة وأعداد نسبية موجبة. Activité 2. Comparaison de deux nombres. Activité 2. Voici les températures relevées dans 5 villes du Maroc un jour du mois de décembre. يعني في ديسمبر درنا هاد لي كالكول هادو لهاد المدن هادو A, B, C, D, E. Alors, lorsque la température baisse au-dessous de 0, la température s'exprime par un nombre négatif. يعني إلا كانت قل من صفر راه نيجاتيف، إلا كانت بلوس كو 0 راها بوزيتيف. غادي ندير هاد الجدول هذا، نحاول ما أمكن ندير جدول ونرجع. غندير الجدول ديالي نحاول ما أمكن. عندي هنا لي فيل ياك ولا طومبيراتور ديالهم. لي فيل ولا طومبيراتور غادي نقسمو الجدول ديالنا. عندنا لي فيل دو A, B, C, D, E, donc 5 villes. Donc A, B, C, D, E. نحاول ما أمكن أنني نرسم الجدول باش نملؤوه. هنا ville, هنا température. Activité 3, c'est l'activité 3 هي activité 3, soit une droite passant par un point haut, هي هذه غادي نرسموها. Une droite passant d'un point haut كمان هي d'un point haut، هي هذه هي لا droite هنا haut. هذه هي لا droite D، هذه D و un point haut. Placez le point I، قال لك في السؤال placez le point I sur la droite D tel que I se trouve à droite du point O et OI est égal à 1 centime. 1 centime. ها هي OI 1 centime. OI 1 centime هي هذه. OI 1 centime. ها هي I OI 1 centime. وطلبوا منا placer les points B et C sur la droite D tel que le point B est à droite de O, OB est égal à 3 centimes. OB est égal à 3 centimes. 3 centimes, il y a B à droite, يعني لهاد الجهة هذه هي B. 3 centimes. هنا 1 centime. Et OB et le point C est à gauche de O et OC est égal à 2. À gauche, 2 centimes. 2 centimes, هي هذه. هي C, c'est le point C. C.
Le point C. Point C, le G. 2 OI. La droite D est dite une droite graduée. Voilà, هذه هي la droite graduée. واحد المستقيم اللي هو مدرج ou un axe gradué. Le nombre plus 3 est appelé abscisse du point B, plus 3. Et le nombre moins 2, c'est l'abscisse du point C. L'abscisse du point C, c'est-à-dire هنا غادي يكون moins 1 وهذا هو le plus 1 هنا راه c'est 0 هنا c'est plus 2. Alors, placez sur la droite D les points E et F d'abscisse respectivement moins 4 يعني E عندها moins 4, moins 2, moins 3 et moins 4. Moins 4 c'est E. وعندنا F c'est plus 2. Plus 2 c'est F. F, هذا هو المستقيم اللي هو مدرج أو لا une droite graduée. Le point E est situé à gauche de F. On a donc moins 4 et moins que, c'est-à-dire moins 4 عطاونا أصغر من 2. بالفعل لأن جميع الأعداد الموجبة فهي أكبر من الأعداد السالبة. هذه هي الصفحة رقم 65. كنتمنى بالنسبة للأخت أنها تكون فهمتها مزيان وقدرت أنني نصورها في ظرف وجيز لأن قالت لي عندها غدا. وشكرا لكم على التعليق ديالكم التحفيزيه والايجابيه، وشكرا ايضا اللي في التعليق ديالو اللي تيبان ما صراحه ما فهمتش انا هاد الناس هادو في التعاليق كاين سبحان الله السب والشتم والقذف. ما عرفتش علاش. الله يهديكم، هذا هو ما نقول لكم، والله يهديكم للمره على الالف. وشكرا لكم على التعاليق التحفيزيه للأغلبية التعاليق ديالو تحفيزية، وهذا مضمون فيكم، وشكرا لكم جزيل الشكر.